مرحبا بكم في قناة تونسنا في برنامجكم الجديد العقارية. في البرنامج هذا باش نحكيو على كل ما يخص ميدان العقارات، البناء، الحرفيين، وباش نحكيو زادا على الاركيتكتور والديكوراسيون. في البرنامج هذا باش تكون معايا رملة وزيني اركيتكت باش تعطيكم نصائح كانكم باش تبيعوا باش تشريوا باش تبنيوا ولا حتى عندكم ان بروجي دو رينوفاسيون. ما نجموش نحكيو على العقارية من غير ما نحكيو على النوفوتي اللي قدمها لكم البرنامج هذا. مع تونسنا العقارية باش نقوموا بدور لاجونس ايموبيليير باش نقدموا لكم كل جمعة اون او دي زانونس لي بلوز انتريسونت ونحكيو لكم عليهم بلوز اون ديتاي. مع تونسنا ايموبيليير نتوما زادا تنجموا تحطوا انونس تبيعوا وتشريوا اي نوع من العقارات. البرنامج باش يقدم لكم تسهيلات ونصائح sur le plan du financement judiciaire, architectural et de construction. في البرنامج هذا باش يكون عندنا دونك روبريك ديكوراسيون، روبريك نوفوتي، روبريك ارتيزان وبالطبيعه الروبريك انونس. كل جمعة on va essayer de vous faire découvrir un lieu spécial, un joyau d'architecture tunisienne. كما تشوفوا اليوم جاونا تونسي أصيل، مشينا لدار المدينة، ان اوتيل دو شارم في قلب البلاد. نخليكم سون تاردي مع رملة وزيني وسي صالح بالهوان البروبريتير يحكيو لكم عليه. حصلنا شرف باش نكونوا ضيوفك اليوم سي صالح بالهوان. انت مولا الدار هذه، هي دار قبل ما تكون اوتيل، قبل ما تكون ان اوتيل دو شارم. انت ظهر لي عشت فيها وتربيت فيها، ما فماش خير منك انت باش تحكي لنا عليها. يعيش. مرحبا بكم ساعه في الدار اللي هي ولات نزل، ما عادش دار جدود، اللي هي دار جدود اللي ولات نزل. مرحبا بالمشاهدين تاع تلفزيون تونسنا ومرحبا بالتلفزيون بيدها. دونك هي الدار هذه تبنات حسب التقريب عام 1820، من اول جماعه اللي سكنوا هنا كان دي، وذاك علاش كان عنده دي زارمواري، واحنا خذينا لي زارمواري دو لا ميزون واستعملناهم كم سيجل دو لوتيل. لكن النقشه كيما هما يشبهوا لي زارمواري باليكال، هما لا، هما سي انسان ستان فونكسيونير دو ليتا، خدم مع البي نتاع لي زاني 1840 حاجه هكا، اللي عطاه سيت ديستينكسيون سماه بالهوان، عطاه سيت ديستينكسيون وسماه دي. دونك احنا قاعدين في البيت هذيا سي لا شامبر برينسيبال كي بلان دو سوفينير كيما قلت انت، خاطر الدار دونك من عام اللي من وقت التبنات هي في في يسكنوا فيها دار بالهوان. دونك وتويكا نسكنوا فيها، احنا رديناها اوتيل. دونك هذه ستيل ميزون بورجواز تبنات مع براتيكمون توت لي ميزون كانوا تي كونستريت في بداو اخر المورديين واول الحسينيين. دونك مع فان 17 18 سيكل. كما قلت من الاول سي ميزون كي بلان ديستوار، كلها تاريخ، واي اوبجي نراوه توا داير بينا عنده حكايته وعنده تاريخه. ابدا من المرايه اللي ورانا اللي قاعدين نشوف فيها. الحفصيين كانوا ينقشوا اللوح، ما كانوش يزينوه. وبعدين جات البيريود نتاع البيات مع ليزوتو مع الاتراك ومع بعدين شطلين اللي هما ولاو يدهنوا اللوح. واحنا بسيد دي بلونش اللي لقيناهم في السقف دون زين ريميز، واستعملناهم هكا فويي لي كو لي ديسان سو سيف با، واستعملهم باش نعملهم دو غران ميروار بور يوسي ان بو لومبيونس اللي موجوده في البيت. البنك اللي قاعد عليه ظهر لي زاد كيف سي ان بون ديكور ديبوك. احنا اون في كو لي ريستوري
وبدلنا له لي كولور نتاعو. تعرف قبل كان قد ديما الابناك لوح ولا حاجه هناك، احنا ان بو كولوري اون بو. الدار التونسيه نتاع وسط البلاد معناتها نتاع مدينه تونس عندها اون سبيسياليتي اون بارتيكولاريتي اللي هي سي ان اركتيكتور اكليكتيك، معناتها تلم من بقايع الكل كيما تو في البياس هذايا اللي هو لو سالون اون بو تروفي كيما قلت انت ديكوراسيون فلورال ايطاليان، ان لوستر ايطاليان qui se marie parfaitement bien avec un tapis berbère والا نقشه على النقشه حديد، سا سماري تري تري بيان. انت كنت تحكي لنا على اللوستر اللي هذاك كي سونتنير ولا ان بو بلوس اكثر خاطر il appartenait نتاع مامات بابا، دونك عنده فوق فوق 130 سنه 150 سنه. الحاجه الحلوه في تونسي سكو يقبل الحضارات ويندمجها في حضارته هو. دونك كيما قلت انت قبيله ان لوس دو مورانو كريستال دو فينيز تمشي مع النقشه نتاع حديد اللي جابونها الاندلس مع لا بانتور فلورال نتاع السقوفات نتاع اسبانيور نتاع الاتراك. هي احسن حكايه صارت في الدار هذيا وما تنساهيش. والله برشا حكايات اكثر واحده عطيني واحده منهم. كم كيف واحد عاش هنا حياته كامله. دونك انا جو سي فينونسي وكنت نخدم في بنكه بوندون 20 داني، وباش نخليو الدار باسمنا احنا هذاك علاش خرجت من البنكه بور موكيبي دو سو بروجي، باش الدار تقعد باسمنا احنا ما تبداش ما توليش وكاله ولا تولي ولا تطيح هذاك علاش قاعده جديده نوعا ما، خاطر احنا ما خرجناش منها. دونك سي فري كو سي بلان دو سوفينير. انا ولادي تو كي يجوا لهنا يقولوا دارنا تونس معناتها، وذاك علاش احنا سميناها دار المدينه. اوتيل دار المدينه سي اون ريفيرونس اللي كيما نقولوا دار الشط ودار المدينه، دونك احنا سميناها اوتيل المدينه. سي صالح باش نكمل باخر كيستيون وبعد نمشيو نشوفوا ليستوار دو سيت ميزون. Est-ce que vous faites partie de cette maison ou cette maison fait partie de vous? Est-ce que انت طرف من الدار هذيا ولا الدار هذيا طرف منك انت؟ لا انا طرف من الدار هذيا باسكو ما جو سوي ني ايسي. انا كيما قلت لك قبيله والدي تولد هنا وانا عرست تولدت هنا وعرست هنا وجبت ولادي هنا. دونك on fait c'est ma famille qui fait partie de cette maison, c'est pas le contraire. المبدأ ليسيسي اللي ينظم تركيب الدار في المدينة سهل، يسوفي باش ما ننساوش احترام حرمة الدار والعائلة وبعدها عن الحياة العامة. هذا اللي يولد تقوقع الدار وتركيبتها على ان باسيو اسيل اوفير وسط الدار. في رمزية وسط الدار هالمربع المفتوح على السماء يربط الدار بالكون. الشمس تحدد بهذا اتجاه واسم لي بيس كي فورم لو باسيو، ونلقاو بهذا اسامي كيما بيت الشرقية وبيت الغربية. كل بيت هي غرفة مستطيلة في فورم تي تتكون من قبو أميناجي ان صالون. في كل جهة من القبو نلقاو بيوت الصغار المقصورة اللي تستعملوها كبيوت ولاد و تو سامبلومون كوم اسباس دو رانجمون. في جناحات اثنين متاع التي نلقاو دوز الكوف لاتيرال محجوبين بدويت ان سوا كي ابريت سوز ان دي ان بوا بان ان لي فاست et moelleux. وتوا نخليكم على les ambiances des chambres متاع دار المدينة selon un style revisité au goût du jour.
رملة كيما كنا نشوفوا وحكينا على الاركيتكتور نتاع المدينة et les différentes ambiances des chambres de hôtes. باش نتعداو للروبريك ديكوراسيون. لا روبريك ديكو كل جمعه باش نعطيكم النصائح اللي باش نجموا بهم تلقاو ستيل اركيتكتورال اي دو ديكوراسيون اللي تحبوها في داركم. المره هذه اخترنا لا شومبر كوشي بيت النوم وكيفاش نلقاو بيت النوم على فاسون دو لا مدينه دو تونس. رملة أول فرش باش نختاروه نشوفوه اليوم سي ان لي ان بتي بو اوداسيو اوريجينال اوداسيو كيما تشوف سي دو فوشيا معناتها avec une association محلاها ياسر عطات ان كوتي هكا عطات الكوتي اوريجينال نتاع الفرش هي الفير فورجي اللي في العاده هو نلقاوه اون جينيرال في لي بونسيونا في معناتها في دي زوندروا تري سا في تري froid, très masculin, avec l'association du rose fuchsia, le petit détail, a un lit très original. Bon, il faut dire que l'abed الكل ماهمش يحبوش ياسر الألوان الحية, surtout pour une chambre à coucher. Donc on va passer à quelque chose d'un peu plus classique. Mais ceci dit, le détail ici, Mariam, c'est ce petit plaid en fin de lit. Exactement, ce petit noir. Alors, لازم نذكروا حاجة اللي الفرش راهو احنا توانسه نعملوا فرش ملحفه ومخادد. راهو الفرش قد ما تحط عليه حاجات قد ما يولي مزيان، قد ما تحط مخادد تو كيما نوريو بعديك كي باش نوريو نحطوا فرش قد ما نحط مخادد قد ما يولي مزيان، قد ما نحط حاجات اون با دو لي قد ما سا دون ان كوتي يعطيك الكوتي شالورو، يعطيك الكوتي هذاك فرش هكا محلاه تحسوا كأنه سي اون بييس كي ديكور لا شامبر. C'est une ambiance un peu plus sauvage et un peu plus masculine, BTV Mariam. Absolument. هذا اللون اللي عطانا الامبيونس هذايا سوفاج كما قلت انت هو اللون المارون. اللون المارون سي اون كولور كي اسي فورت. معناتها اللون يجبد برشا الضوء. سي ما تنجم تقول نجمو نحطوه dans une chambre à coucher. اما c'est une couleur qui est quand même un peu difficile. صعيب باش تنجم tu l'associes مع des meubles ومع une tête de lit. اما ça marche très très bien dans cette ambiance مع الفرش هذايا. علاش؟ على خاطر التيت دو لي لهنا elle est très sobre. C'est une couleur très très neutre. C'est pas du blanc, c'est du blanc cassé. C'est une ligne pure, ما فماش حتى ornement, ما فماش حتى زينة. Donc avec علاش نجمنا نحطوا المارون. Le petit détail sympathique اللي هو الكوفرتور هذيا معمولة من البر 100% traditionnel كيما البوف اللي وراك لهنا معمولة بالجلد نتاع الماعز. Ce qui donne ce côté traditionnel, un petit peu traditionnel à la chambre. نشوفوا le côté que j'adore dans ce linge de lit, c'est la différence de taille du graphisme du zigzag. On a un graphisme, on voit beaucoup ce mélange-là, mais bien un graphisme كبير وواحد آخر صغير كيما شفنا زاد les petits pois avec les rayés, on a parlé pour les... Et donc du coup c'est ce mélange-là qui ramène le petit côté moderne. Le petit côté moderne, à la khatra il faut dire les motifs géométriques sont très à la mode et on peut les associer. يعني نجم نحط un motif خشين كيما هكايا وموتيف جوايد معاه. Ça ne dérange pas du tout. On retrouve là la symétrie qui est très tendance en ce moment. Qui est très tendance. Les deux chevet, les tables de chevet, on peut très très bien avoir une table de chevet صغيرة واحدة كبيرة نجمو نحطو مثلا deux luminaires ماهمش كيف كيف. Il suffit de garder quand même حاجة en commun اللي هي مثلا اللون ولا الماتيير اللي خدمنا بها لازمها ترجع pour avoir quand même un minimum d'uniformité. Avec cette chambre là, bien que fama l'oubar, fama la couverture, fama gilles maz, fama zeda une petite commode qui est très baroque, qui est très classique et qui ramène tout le charme à cette chambre. Maintenant, il faut oser mélanger les genres, ça donne un côté très très stylé à la chambre. Et vivant surtout. Exactement.
Le côté original de la chambre, c'est la tête de lit Marim qui peut rappeler beaucoup d'endroits et beaucoup de lieux dans le monde. Et je pourrais dire que ça peut être Hanout Hajim, sauf que la forme est beaucoup plus accentuée. Exactement. Moi, j'ai choisi cette tête de lit-là. Ça m'a rappelé un petit peu ce côté Hanout Hajim, ce côté graphique arabesque de l'architecture intérieure de Dar el-Medina, Dar el-Medina en général. Donc, on va faire une petite démonstration. Je vais vous montrer comment on peut mettre le farge. Il vraiment ce côté chaleureux, ce côté cocooning, le bitno. Donc, premièrement, on a mis le drap. اللي هو ابيض اخترنا linge de lit ابيض علاش خاطر la tête de lit elle est turquoise donc elle est vraiment très colorée يلزمنا نهديو الباقي نتاع الالوان خاطر il faut dire pardon il faut dire que l'alوان في بيت النوم ne sont pas conseillés ما ننصحوش بيهم ياسر surtout pas في الحيوط خاطر بيت النوم معموله باش نرقدوا فيها باش نرتاحوا فيها دونك ماذا بينا نمشيو الوان نوتر وكان نحبوا vraiment l'alوان une couleur pastel les couleurs pastel اللي هما le bleu الفاتح le rose الفاتح toute la gamme des couleurs pastel il ne faut surtout pas mettre du rouge ولا الوان غامقه خاطر ça attire le regard والعين تتعب donc ما نرتاحش فيها بالكدا donc première chose qu'on va faire c'est mettre les oreillers vas-y là on va faire une structure اللي ماشيه وتطلع من بعد باش نحطوا لا كوات اللي فيها لا housse de couette assortie au reste du linge de maison donc هنا اش عملنا بعد لو درا les coussins les deux coussins حطينا لا كوات et en plus حطينا كيف un drap de lit من الفوق اللي هو 100% coton au toucher c'est très agréable حتى معناتها كي ترقد فيه الفرش vraiment parce que c'est que du coton c'est vraiment de la bonne qualité vraiment تحس معناتها بالفرق donc هنا زدنا en plus le drap هذايا من الفوق et on va ajouter les petits coussins pour donner ce côté un petit peu coloré على خاطر الباقي. Tu vas me dire comment je vais le mettre? En fait, on n'est pas, il n'y a pas de règle, hein. On peut très bien les mettre. On peut juste mettre deux petits coussins من الفوق ونجمو زادا نزيدو plusieurs coussins. Deux coussins. On peut mettre, on peut en mettre plus l'infini, on peut les mettre à l'intérieur. Bon, nous on va garder un seul petit. On peut les mettre sur les côtés aussi. On peut très bien les mettre en bas ici sur le lit ou elle a carrément sur toute la chambre, sur le tapis, pour donner un aspect vraiment uniforme. Les motifs ils émergent un peu partout dans la pièce. En fait, le petit détail qu'on remarque dans toutes les chambres qu'on a vu les le showroom, c'est qu'il y a le graphisme, dit Mana, genre le graphisme. Donc on a un petit graphisme, c'est un imprimé plutôt temps sur temps, blanc sur blanc. Et il y a un peu floral avec les rayures et les cercles. C'est un mélange subtil de graphisme et de forme qui donne du volume au tout, sans que ce soit plat, mais qui reste harmonieux quand même. C'est mot d'ordre de cette année ou la tendance de cette année? C'est la tendance de cette année. Ce n'est les motifs géométriques, là je repars tous les motifs. Mais en plus, les motifs géométriques ont été à la mode depuis les années 70, donc ça a fait le tour du siècle. À Massenet, ce qui est vraiment à la mode, c'est d'associer les différents graphiques, les différentes formes géométriques. C'est-à-dire là, on peut avoir du rayé, on peut avoir du cercle, on peut dire que ça un petit peu, ça rappelle le naqsha, les petits motifs qu'on peut retrouver sur la vaisselle ou alors à la tête de lit, etc. Donc le détail est toujours la symétrie entre les tables de chevet. Exactement, tu fais bien de nous le rappeler. Donc en corian, le corian aussi, on en a parlé dans l'émission Rêver, on peut le retrouver aussi sur les tables de chevet. Il peut être mis partout, c'est un matériau génial. Donc c'est un guéridon avec le mélange bois, ça donne vraiment un côté très sobre à la pièce. Avec un petit assortiment de vase verre soufflé qui rappelle la couleur de la tête de lit. Comme حكيت لكم مريم en début d'émission, كل جمعة باش نحكي لكم على les innovations, les nouveautés en matière d'architecture et de décoration. اليوم اخترنا لكم le corian, نمشيو نتفرجوا على الريبورتاج اللي حضرناه لكم باش نجموا تفهموا les spécificités, les avantages de ce matériau révolutionnaire. À tout de suite.
alors Sarah Fayet, gérante de l'entreprise Studio Design. On est une société spécialisée dans la transformation du coriandre. Donc ça fait une année qu'on a fait le démarrage. La société, elle a été créée, ça fait 1 an, et donc on travaille essentiellement le coriandre du Pont de Nemours. Le coriandre, il existe en Tunisie, ça fait déjà 15 ans qu'il existe en Tunisie. Notre société, elle est plus spécialisée dans de nouvelles techniques dans le coriandre. On ramène de nouvelles machines qui peuvent nous donner une autre idée du coriandre. L'idée de travailler le coriandre m'est venue car je suis déjà de formation architecte d'intérieur et on était tout le temps à la recherche d'un matériau qui puisse nous donner une certaine liberté d'imagination, qui pouvait rendre nos projets réalisables. Et donc les designers, architectes, généralement, ils sont à l'affût de ce genre de matériaux. Comme le coriandre, il est malléable, il est hygiénique, il est réparable, donc on peut tout faire avec. C'est vraiment une matière qui permet qui a un potentiel énorme. Je suis Basma Daléji, je m'occupe de la production au sein de notre atelier dans Studio Design. Donc on travaille le coriandre. Le coriandre, c'est de la pierre naturelle mélangée avec un tiers de résine. Il se décline en plusieurs coloris. On peut rajouter des pigmentations pour avoir un nuancier très varié. On l'importe sous forme de plaques qui nous viennent donc d'Europe. Alors, comment j'ai monté mon entreprise? Bon, ça n'a pas été facile dès le départ. Donc, c'était un travail d'étude. Il fallait étudier le marché tunisien. Comme le coriandre, c'est un matériau, il est assez cher. C'est pas un matériau il est plus cher que le marbre. Donc, il fallait le défendre parce que j'ai pris un projet, un crédit de la banque. Donc, il fallait convaincre les banquiers, comme une jeune comme ça qui veut monter son entreprise, il faut être convaincante, Donc même le partenaire français, il m'a un peu aidée, parce que quand il voit qu'il y a derrière un partenaire français qui croit déjà en vous, donc ils vont pouvoir plus croire au projet. ما نجموش نحكيو على ديكوراسيون واركتيكتور نتاع المدينه من غير ما نحكيو على الحرفيين ولي ارتيزان تونيزيان. بالروبريك هذايا نكرموا الحرفيين نتاع تونس، نمشيو نتفرجوا على الروبورتاج ونرجعوا جوست ابخي. صغير ناخذ لي بورتري نتاع الناس اللي عرس واللي ولادو طهر ولا حاجه ونصورهم بالقلم والقوم واستئناس من اللي صغير
حتى اللي جاني الغرام اللي كملت وعشقت العربي ودخلت في الدومين تاع ستيل تقليدي تونسي. ملي صغير بكل ديما نصور واستنست بالكتب وتصور نتاع الافلام وتصور نتاع كازومبل قبل الافلام كيوي. بعد دخلنا في حاجات اخرى بنعمل لي بورتري، ومن لي بورتري تغرمت بالستيل ارابيسك، وليت ناخذ لي موتيف، وليت نتبع في الحاجات الصحيحه التقليديه الصحيحه التونسيه. دخلت في التخشيش في اللوح وتبعت القواعد الصحاح، لان توا قواعد التخشيش ثم اسامي يتسماو ويلزم نمشيو بهم هما كيما نقولوا كتف ودرج، قبور عشاق، ورق التين، في سقوفات النعيله والمكبه والسميه، نتبع في هذوك من الصحاح. وبعد بديت نزيد نردهم عصريين، نردهم حتى في الالوان عصريه تونسيه. الستيل العربي لازم يقعد هو بيدو، ونزيد نطوروا بشويه بشويه. خدمت قبل في الليبالي، خدمت في الرئاسه ومع عم محمود، هو اللي علمنا الصنع العربي والسقوفات. خدمت مع القاعده وانا عندي شويه في مخي. في الاخر بديت كملت على قاعده، لكن هو اللي وجهني. تو عندي تقريبا يمكن اون فانتين زيتيديون جاو عداو عندي دي ستاج، وعاونت برشا صدقني. في كل يوم بريسك يجيني على الاقل واحد، ساعات يجيو ثلاثه وساعات يجي جروب مع بعضهم، وننصحهم حتى عندهم دي بلان نوريهم كيفاش يعملوا كيفاش نصلح لهم، وماذا بيا يجوني ديما خاطر راهو المستقبل باهي برشا. وفيه فيه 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 ما نجم واحد يعيش بيه بالكدا بكدا، ويعيش حتى ولاد ينجموا يعيشوا. انا ديجا عديتها لولدي تو، والحمد لله يا ربي. لا الحمد لله اموره ماشيه الحمد لله يا رب. المستقبل عندي انا زاهر برشا، خاطر الناس الكل تحب العربي ورجعوا للعربي، وانا شاد فيها نحب نحييها، خاطر نحس فيها كاينه بتتوخر. وحتى توا اللي يخدم العربي يخدم مثلا كادر يحط فيه خمسه ولا يحط فيه خلال ويقول له عربي، لكن العربي ماهوش هكاك. العربي قد ما يقول لك اعطيني اعطيه، يلزمك تعطيه الوانه وتعطيه النقشه نتاعو كما يلزم باش يظهر عربي. هو موجود ياسر، طالبينه برشا، والناس الكل ساتيسفي بالخدمه العربيه. لازم نقول لك ناخذ في 30% من الخدمه اللي تجيني، ما نجمش ناخذ بعد 4 خدم ولا 5 خدم ناخذ خدمه، خاطر ما يساعدنيش على المصداقيه نتاع خدمتي. ولازم لي كي نعطي كلمه يلزمها تمشي في وقتها. اي بانتور نخدموا بها، انا ساعات طابلو واحد نعمل فيه البانتور اكريليك، نعمل فيه بانتور الوين، نعمل فيه كلهم ندخلهم مع بعض. اللي بانتور كل فايده كيفاش تعمل فالور اجوتي، الباتين، كيفاش تردوا الفيسمون نتاع القطعه، كيفاش تخدمها، كيفاش تعطيها روح اخرى. تو كيما طابلو تنوريك طابلو بعد تشوفوه بعد. الناس يقولوا يا اخي معمول بالرصاص، هو لوح ام دي زاد اللوح، ماهوش اللوح تقول لي اللوح ام دي ديسكوتي، لكن القيمه الاضافيه ذيك الفالور اجوتي هو اللي انت كيفاش تردوا. انما معناتها كونتر اللي يقول لي حاجه ما تتقدش، ما ثماش حاجه ما تتقدش. كيما وعدناكم كل جمعة باش نختاروا لكم اون انونس باش نحكي لكم عليها. الجمعة هذه انا ورملة اخترنا باش نحكي لكم على دي لوكو كوميرسيو à l'angle de l'intersection de rue Charles de Gaulle et de rue d'Algérie.
لانونس نتاع الجمعة هذه تتمثل في دي لوكو كوميرسيو، أصول تجارية للبيع، تو كوميرس. لي لوكو هذوما موجودين 73 رue Charles de Gaulle. يزيدنا نقولوا اللي لي زيسباس هذوما موجودين dans un centre commercial اللي الريد-شوسي نتاعو كارفور اكسبريس. لي زيسباس هذوما موجودين au premier étage. عندنا 7 ماغازان تتراوح المساحة نتاعهم من 62 ل 200 متر كاري. سونتر كوميرسيال هذايا موجود في ان دي كارتيي الاكثر حيويه في وسط البلاد، يجي à l'angle de la rue de Charles de Gaulle et de la rue de l'Algérie. رملة كي تحكي لنا شويه على الاركيتكتور نتاع لي زيسباس هذوما اللي لازمنا نعرفوه في لي زيسباس فونت كوميرس الاصول التجاريه والا اي لوكال. لازمنا يبدا بيان ديسيرفي من برا من الشارع للباتيمون، لازم يبدا يكون بيان ديسيرفي من وسط الباتيمون للي بوتيك، ولازم يبدا مشرح ولي اسباس انتريسون. دونك هذايا اون ريزومي باش نرجعوا بالحاجه وين كيما نشوفوا عندنا دو غروند اوفرتور شبابك كبار à une hauteur intéressante باش كان تحب تحط ان موبل اللوطه ما يجيكش في العراض. دونك سا توفر ان بو ديسباس. وحاجه الباهيه هوني في لا لوميير اللي يجينا من برا سي كو الفو بلافون تاعنا ياخذ فرد وقت هو والشباك. دونك سي كي نو دون لامبرسيون اللي ليسباس اكبر. هنا قاعدين نشوفوا هوني سي تري انتريسون، لو فوليوم اي تري انتريسون خاطر سا نو رابيل لي لوفت نيويوركي. سي ان غراند اسباس افيك اون ستركتور ابارونت كيما نشوفوا في الاسباس هذايا العرس ظاهرين qui nous permet من الشارع الاخرى par exemple si on peut imaginer boutique نتاع vêtements on peut imaginer le rangement في sur l'enfilade نتاع العرس. دونك رمله لهنا لي زيسباس ماهمش انتررومبو، يعني سو كي نو دون اون بوسيبيليتي نتاع اميناجمون كبيره برشا معناتها في لي زيسباس هذوما. اي الحاجه الباهيه اللي كيما قلت لك لا ستركتور اي ابارونت مي الي اون روتري، معناتها ما نلقاوهاش في وسط الفوليوم، ما يقلقنيش في وسط الفوليوم. كيما تشوفوني سور لي 200 متر كاري عندك 200 متر كاري الكلهم مسايبين libre à celui qui va acheter de l'aménager à sa manière ولا كيما هو يخمم. ريستورون ما تلقاش في وسطه باغ اكزومبل كي نخمموا في ريستورون ما تلقاش العرسه في وسط ليسباس. كيف كاين بوتيك نتاع حوايج، كاين صالون دو تي، ديما عندنا في لي زيكستريميتي نتاع ليسباس. دونك ديما ça nous offre plus de possibilités. دونك حكينا على لو فوليوم، حكينا على لوميير ولا فيو اللي كيما قاعدين نشوفوا فيها. يا اون فيو اللي تعطينا سور ان باتيمون كولونيال ديبوك ياسر مزيان، يا دو لا فيجيتاسيون دونك سا رامين اون لوميير وي نومبر تعطينا الظل نتاع الشجره والحس نتاع الشجره والخضار في الشباك. الحاجه الثانيه اللي قلنا عليها اللي هي كومون لا ديسيرت نتاع الباتيمون من البرا للداخل. كيما شفنا جايه في زاويه نتاع زوز انهجه ياسر حيين من العاصمه. دونك عندنا لا بوسيبيليتي اللي لو باسون يدخل من جهتين. دونك هذايا سي فريمون لي غروز افونتاج نتاع ليسباس هذايا كيما قلنا لو فوليوم، لا لوميير، لي اوفرتور، لا بون ديسيرت et un quartier très surtout l'emplacement exactement. الحاجه الاخرى اللي باش نكمل بها لافونتاج الكبير نتاع لي ماغازان هذوما هو لو بري est très intéressant. il faut dire que مقارنه باللي فما توا sur le marché de l'immobilier le prix هذايا il est vraiment très attractif. دونك رمله انا نحب نذكر الساده المشاهدين اللي كان انتم زاده انتريسي باللي لوكو هذوما نجموا تتصلوا بينا على 71 281 694 والا تبعثونا اس ام اس في حرف ا على 8 53 53. كانت هذه الانونس نتاعنا نتاع الجمعه هذيا. ميرسي رمله بور تي كونساي. فريمون با دو كوا مريم. كانكم انتريسي بالانونس اللي عرضناها عليكم اليوم ابعثونا اس ام اس في حرف ا على 8 53 53. كان انتم زاده تحبوا تحطوا انونس على البرنامج ابعثونا اس ام اس في على 8 53 53. وكان عندكم ان بروجي دو رينوفاسيون وتحبونا نتابعوكم او كور دي ترافو ابعثونا اس ام اس في حرف دي على 8 53 53. Toutes les bonnes choses ont une fin. احنا كنكونوا كمان حلقة الجمعة هذه. نزيدو نذكركم اللي si vous avez un bien à vendre, une maison, un appartement ولا حتى أرض نجموا تتصلوا بنا على les coordonnées qui s'affichent en bas de l'écran. نحن نتلاقاو معكم الجمعة الجاية نفس الوقت. Bon dimanche et à la semaine prochaine. عمل نمشيو نتفرجوا على الروبورتاج اللي حضرناه لكم اللي نحكيو فيه على النقشة على رملة بعد رملة بعد ما شفنا وقت